بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بلو، امید کرنا کہ تساں سارے بلو سو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان وچ رکھے۔ ویورز، تساں تکنے پے ہو ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے ویورز، اج جڑا تساں تکنے پے ہو میں کتھا موجود ہاں؟ بالکل جناب، رٹھوعہ ہریام برج۔ تے ویورز، اج جڑا وے اس پاسے آئے ساں تکنے واسطے، کیونکہ پانی جڑا وے او تاں بہت زیادہ گھٹ ہوئی گیا وے۔ تے میں ادھر اس پاسے آیا ساں تکنے آں کہ جڑا اتھوں کشتی سروس جڑی ہے او شروع ہوئی ہے اسلام گڑھ والی سائیڈ، یا اجے تک سٹل جڑا وے اس نے پر سٹے ہی لگے ہے۔ تے جلنے آں اگے کنارے پر، تے تساں کی دسنے آں کہ کشتی سروس شروع ہوئی ہے یا نہیں شروع ہوئی۔ تے اے ماڑے بیک سائیڈ پر تساں تکنے پے ہو ساگ، تے اے اوہی جگہ ہے ویورز، میں تساں کی دسنا واں جتھے جناب لاسٹ میں ولاگ اک بنایا سی، تے اس نے بھائی ہور جڑا اتھے راہنے سن پے جناب ساگ وغیرہ تے کنک وی۔ تے اچھو تساں کی دسنے آں کہ ساگ جڑا وہ کتنا کتنا ہویا۔ تے پھر جلنے آں اگے کنارے پر، تے تساں کی دسنے آں کہ بوٹ سروس شروع ہوئی ہے یا ہلے تک بند ہی ہے۔ اے تکنے پے ہو، اے سیم اوہے جگہ وے جتھے جناب بھائی ہور لاسٹ ٹائم جڑا وا کنک راہنے سن پے۔ تے اے تکنے پے ہو کہ ساگ جڑا نا او مولی آیا وے۔ بہت خوبصورت لگنا پیا ماشاءاللہ، اے تکو۔ اے کافی ایریا چ جڑا وا انہاں ساگ راہیا سی۔ تے جڑا سارا ساگ ہے وچوں وچوں کچھ جگہ تو تھوڑا گھٹ ہے، لیکن کچھ جگہ جڑیاں نا اتھے بہت زبردست مولیا ہوا ہے۔ اے تکی سکنے ہو۔ اے ہے جناب ڈیم نا جڑا دیسی ساگ ہے، اے تکو ماشاءاللہ۔ اے تکنے پے ہو، ادھر وی تکسو نا تساں، تے اس پورے ایریا چ جتھا بھائی نا راہیا سی، اے سارا ساگ جڑا نا مولی آیا، اور صحیح بڑا بڑا ہویا۔ اے تکو، اتھوں ویو تکو ساگ نا۔ ماشاءاللہ۔ بالکل جڑا پل ہے نا، اس نے بالکل نال ہی یہ جگہ سی۔ تساں ہمارا لاسٹ ولاگ اگر تکیا ہوئے تو تساں تک پچھانی گئے ہوسو کہ سیم اوہے جگہ ہوئے۔ تے یہ بونے پاسا جڑا ہوئے، یہ کنک وغیرہ راہی ہے انہاں پٹھیاں سے۔ تے یہ اپر جڑا نا ادھر آنے سن کہ جڑا ڈیم ہے، پر بندے اچھنے پھرنے ٹرنے سے۔ تے اگر انہاں کی ساگ جڑا نا او نہ لبھے تے پھر مزہ نہیں ہے۔ تے اے جناب جڑا مرضی بندہ اتھوں چنی سکنا وے، او دا بہت خوبصورت ساگ جڑا، اے تکو۔ ماشاءاللہ۔ تے اچھو جلنے آں ہن اگے کنارے پر تے چیک کرنے آں بوٹ سروس۔ جی تاں ویورز، کنارے پر آئی گئے آں تے اے تکی سکنے تساں کہ اتھا جڑیاں کشتیاں نا اسے طرح ہی کھلتی ہیں۔ تے اگر اتھا جناب چلنا ہونا تے اتھا بہت زیادہ رش وی ہووے یار، صبح صبح نے ٹائم جڑا بہت زیادہ رش ہونا وے۔ تے اے جڑا سامنے تساں کشتیاں تکنے پے ہو نا، اے پورا قافلہ آئی رہیا وے جناب شکار کری کے۔ اے راتی جڑا نا انہاں جال وغیرہ لائے ہونے ن، تے اے ہن اتھوں شکار کری کے سارا انہاں لوڈ کیتے ہے شکار جڑا، تے اے جائی رہے ہن اگے بوہڑ کالونی آلے پاسے۔ تے اتھوں جڑا وے نا اگے پھر اے اگے ٹھیکیدار آئے ہونا جناب، او پھر اتھوں انہاں کی تولنے شولنے تے پھر جناب اتھوں سارا سامان لوڈ کری کے گڈی پر جناب تے لئی جانے ن اپنے ڈپو پر۔ تے اے تکی سکنے ہو بہت خوبصورت ویو صبح صبح نا۔ رٹھوعہ ہریام برج اسے طرح ہی ہے، اجے تکی سکنے ہو تساں کہ اس سائیڈ تے بالکل کوئی ذرا وی جناب نا، جس کی آخنے نا، کوئی تبدیلی کونی آئی فی الحال۔ تے پارلے پاسے جڑا وے نا، او سنیا کہ کوئی پلانٹ وغیرہ اجے لان لگے نے، تے انشاءاللہ کچھ دیہاڑیاں تک جلساں پار وی، تے تساں کی ادھر نی صورتحال دساں کہ ادھر کیا جڑی ہے نا اس لے مزید اپڈیٹ کیا ہوئی ہے اس تو بعد۔ اے تکی سکنے ہو تساں اس کنارے پر جڑیاں نا اے بطخاں کافی زیادہ ہونیاں۔ تے اے تکی سکنے ہو، اے وی بالکل کنارے پر ہن، پانی مزید جڑا نا اے ڈھلنا جانا وے۔ اے کچھ جڑیاں کشتیاں نا او انہاں اس پاسے وی کھلائیاں۔ اے تکی سکنے ہو دو کشتیاں جڑیاں مزید آئی دیاں، ہالے اس نے پچھے ہور وی ہے نا جے تقریباً چار ہور می نظر اچھنیاں پیاں، جڑیاں دوئے پاسوں اچھنیاں پیاں۔ تے کشتیاں جڑیاں نا او تکی سکنے ہو، اے بہوں زیادہ جلے پانی پہلے دوئے پلر تو تھلے سی نا، تے اس لے انہاں کشتیاں وچ رکھیاں سن۔ تے کچھ کشتیاں جڑیاں تساں لاسٹ ولاگ تکیا سی کہ نویاں وی انہاں بنائیاں سن، لیکن فی الحال جڑا انتظامیہ نی طرفوں اسی چلانے نی اجازت کونی لبنی پی۔ تے فی الحال جڑا نا اپنا اسے طرح ہی کھلتے ہیں۔ تے لوگ جڑے نا بائی روڈ اچھن لگے ہیں اسلام گڑھ تو میرپور، تے میرپور ٹو اسلام گڑھ۔ اے لائیو مناظر تکنے پے سو کہ کشتی سروس جیڑی ہے اجے تک بند ہے، تے کوئی پتہ نہیں اجے کتنا ٹائم مزید لگنا وے اس کی اوپن ہونے نا۔ شکار آلیاں تکنے پے سو، او بیک سائیڈ پر تکو سو، ادھر دو بوٹاں جیڑیاں ہور اچھنیاں پیاں۔ اے ساریاں پر شکار لوڈ ہے اور اے لئی کے جائی رہے جناب اگے جتھے انہاں نا اڈا ہوسی، اتھے جناب جائی کے لاسن، پھر اتھوں جناب انہاں نی تلائی شلائی ہوسی۔ تے مڑی کے جناب اے پھر فش جیڑی ہے نا ڈیپو جاسی۔ اتھوں اگے پھر کوئی پتہ نہیں کدھر جانی ہے، کیونکہ میرپور آلیاں کی تے لبنی کونی منگلا ڈیم نی فش، تے پتہ نہیں ہن کیڑے پاسے اتھوں جانی ہے۔ باقی اے تکی سکنے سو کہ اتھا کوئی ٹھیا وغیرہ کونی لگیا جیڑا بائیک وغیرہ لوڈ کرنے آلا ہونا، تے بالکل جناب نا کوائٹ ماحول ہے۔ اے تکی سکنے سو۔ تے اسے نال جیڑا وے نا او اج نے ولاگ تو میکی اجازت دیو۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ اچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔